أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. الف زبر با اب، الف زیر با اب، الف پیش با اب، اب اب اب، اب اب اب. الف زبر تا ات، الف زیر تا ات، الف پیش تا ات، ات ات ات، ات ات ات. الف زبر سا اس، الف زیر سا اس، الف پیش سا اس، اس اس اس، اس اس اس. الف زبر جیم اج، الف زیر جیم اج، الف پیش جیم اج، اج اج اج، اج اج اج. الف زبر ہا اح، الف زیر ہا اح، الف پیش ہا اح، اح اح اح، اح اح اح. الف زبر خا اخ، الف زیر خا اخ، الف پیش خا اخ، اخ اخ اخ، اخ اخ اخ. الف زبر دال اد، الف زیر دال اد، الف پیش دال اد، اد اد اد، اد اد اد. الف زبر زال از، الف زیر زال از، الف پیش زال از، از از از، از از از. الف زبر را ار، الف زیر را ایر، الف پیش را اور، ار ار اور، ار ار اور. الف زبر زا از، الف زیر زا از، الف پیش زا از، از از از، از از از، از از از. الف زبر سین اس، الف زیر سین اس، الف پیش سین اس، اس اس اس، اس اس اس. الف زبر شین اش، الف زیر شین اش، الف پیش شین اش، اش اش اش، اش اش اش. الف زبر صاد اس، الف زیر صاد اس، الف پیش صاد اس، اس اس اس، اس اس اس. الف زبر زاد از، الف زیر زاد از، الف پیش زاد از، از از از، از از از. الف زبر طوا اط، الف زیر طوا اط، الف پیش طوا اط، اط اط اط، اط اط اط. الف زبر زا از، الف زیر زا از، الف پیش زا از، از از از، از از از.